السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. الحمد لله. അള്ളാഹു റബ്ബുൽ ഇസ്സത്ത് നമ്മുടെ ഈ പുണ്യമായ മജ്ലിസ് സ്വീകരിക്കട്ടെ. അള്ളാഹുവിന് ഇഷ്ടപ്പെടുന്ന അമലായി കബൂൽ ചെയ്യട്ടെ. നമ്മുടെ പ്രയാസങ്ങൾ, വിഷമങ്ങൾ, എല്ലാ കടങ്ങളും അള്ളാഹു നീക്കി സന്തോഷം തരട്ടെ. നമ്മുടെ രോഗങ്ങൾക്ക് അള്ളാഹു ശിഫാ നൽകട്ടെ. നമ്മുടെ മരിച്ചുപോയ വേണ്ടപ്പെട്ട എല്ലാവരുടെയും ഖബർ റാഹത്തിലാക്കട്ടെ. എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും മുഅ്മിനാത്തുകൾക്കും അള്ളാഹു മഗ്ഫിറത്ത് കൊടുക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. പ്രിയപ്പെട്ടവരെ, പരിശുദ്ധമായ ദിക്ർ ദുആ മജ്ലിസിൽ നമ്മൾ ഒരുമിച്ച് കൂടി. ഈ പരിശുദ്ധമായ മജ്ലിസിൽ ആദ്യമായിട്ട് നമ്മൾ ചെറിയ ചെറിയ ദിക്റുകൾ, എന്നാൽ വലിയ വലിയ കൂലി കിട്ടുന്ന പരിശുദ്ധ വചനങ്ങൾ, അതാണ് ദിക്റുകൾ. നമ്മുടെ പ്രയാസങ്ങൾ, വിഷമങ്ങൾ, കടങ്ങളൊക്കെ മാറാനും നമ്മുടെ വലിയ വലിയ മുറാദുകൾ എളുപ്പത്തിൽ ഹാസിലായി കിട്ടാനും നമ്മുടെ കുടുംബത്തിൽ, നമ്മുടെ ജീവിതത്തിൽ, ജോലിയിൽ, സമ്പത്തിൽ, മക്കളിൽ എല്ലാം ബറക്കത്തും ഐശ്വര്യവും നിറഞ്ഞു നിൽക്കാനും എല്ലാം ഉതകുന്ന ഏറ്റവും മനോഹരമായ ദിക്റുകളും പരിശുദ്ധമായ സ്വലാത്തുകളുമാണ് നമ്മൾ ഇതിൽ ഉൾക്കൊള്ളിച്ചിട്ടുള്ളത്. അതോടൊപ്പം തന്നെ നമ്മൾ സൂറത്തുൽ മുൽക്ക് നമുക്ക് ഒഴിവാക്കാൻ പറ്റില്ല, ഈമാനുള്ള ഒരു മുഅ്മിന് മാറ്റിവെക്കാൻ പറ്റില്ല. അത് ലാസ്റ്റ് ഭാഗത്ത് കഴിയുന്നവരൊക്കെ മാക്സിമം പാരായണം ചെയ്യണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ബറക്കത്തും നൽകട്ടെ. പോരിശാക്കപ്പെട്ട ദിക്ർ ദുആ മജ്ലിസിലേക്ക് നമുക്ക് കടക്കാം. ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത സുബ്ഹാനക ഇന്നി കുൻതു മിനൽ ളാലിമീൻ. ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത സുബ്ഹാനക ഇന്നി കുൻതു മിനൽ ളാലിമീൻ. ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത സുബ്ഹാനക ഇന്നി കുൻതു മിനൽ ളാലിമീൻ. ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത സുബ്ഹാനക ഇന്നി കുൻതു മിനൽ ളാലിമീൻ. ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത സുബ്ഹാനക ഇന്നി കുൻതു മിനൽ ളാലിമീൻ. ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത സുബ്ഹാനക ഇന്നി കുൻതു മിനൽ ളാലിമീൻ. ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത സുബ്ഹാനക ഇന്നി കുൻതു മിനൽ ളാലിമീൻ. യാ റബ്ബു യാ നൂറു യാ ഹഖ്ഖു യാ മുബീൻ. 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 اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات. الله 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 الله
الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله. اللهم إني أسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدنيا والآخرة. يا حي يا قيوم يا دائم يا الله، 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 يا حي يا قيوم يا دائم يا الله. اللهم احفظنا يا حفيظ من جميع البلايا والأعداء والأمراض. اللهم احفظنا يا حفيظ من جميع البلايا والأعداء والأمراض. اللهم احفظنا يا حفيظ من جميع البلايا والأعداء والأمراض. اللهم احفظنا يا حفيظ من جميع البلايا والأعداء والأمراض. اللهم احفظنا يا حفيظ من جميع البلايا والأعداء والأمراض. أستغفر الله العظيم إنه كان غفارا، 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 أستغفر الله العظيم إنه كان غفارا. يا ذا الجلال والإكرام، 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 يا ذا الجلال والإكرام. لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين. لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين. لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين. لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين. لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين.
لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين اللهم إنا نعوذ بك من الكفر والفقر والنفاق وعذاب القبر اللهم إنا نعوذ بك من الكفر والفقر والنفاق وعذاب القبر اللهم إنا نعوذ بك من الكفر والفقر والنفاق وعذاب القبر اللهم إنا نعوذ بك من الكفر والفقر والنفاق وعذاب القبر اللهم إنا نعوذ بك من الكفر والفقر والنفاق وعذاب القبر كفاك ربك كم يكفيك واكفة كف كافوها ككمي إن كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكليكا كفاك ما بكفا كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا كفاك ربك كم يكفيك واكفة كف كافوها ككمي إن كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكليكا كفاك ما بكفا كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا كفاك ربك كم يكفيك واكفة كف كافوها ككمي إن كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكليكا كفاك ما بكفا كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا اللهم حين حياة العلماء ومتنا موت الشهداء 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 ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا هب لنا من أزواجنا
وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على النور واهله. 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.
وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. അൽഹംദുലില്ലാ. ഇനി നമുക്ക് സൂറത്ത് മുൽക്ക് പാരായണം ചെയ്യാം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين واعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم
قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين صدق الله مولانا العظيم. ഇനി അൽഹംദുലില്ലാ നമുക്ക് സൂറത്തുൽ ഫാത്തിഹ ഓതണം. ആ ഫാത്തിഹ ഓതുന്നത് നമ്മുടെ നിയ്യത്ത് എന്താ? ഒന്ന്, അല്ലാഹുവേ ഞാൻ മരിച്ച ഖബറിൽ ചെന്നാൽ എനിക്ക് ഖബറിൽ കൂട്ടായി സൂറത്തുൽ ഫാത്തിഹ വേണം. എൻ്റെ ഖബറിൽ സന്തോഷം വിളിച്ചുണ്ടാകാൻ, വിജയമുണ്ടാകാൻ, എൻ്റെ മരിച്ചുപോയ കാരണവന്മാർ, ഉസ്താദുമാർ അവരുടെ ഖബറിലേക്ക് കിട്ടാൻ ഈ മാസത്തിൽ, ഈ സഫർ മാസത്തിൽ മരിച്ചുപോയ ഒരുപാട് സ്വാലിഹ്യങ്ങളുണ്ട്, മുഅ്മിനീങ്ങളുണ്ട്, മുഅ്മിനാത്തുകളുണ്ട്. അവരുടെ എല്ലാം ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെ സന്തോഷം ഉണ്ടാകാൻ അങ്ങനെ നിയ്യത്തിലെല്ലാം പ്രിയപ്പെട്ടവരെ നമ്മൾ മനസ്സിൽ കരുതുക. എന്നിട്ട് എല്ലാവരും എൻ്റെ കൂടെ ഒരു ഫാത്തിഹ. അൽ ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. റഹീമുറാഹിമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജസീദായ കരുണക്കടലായ കരുണാവാരിധിയായ അല്ലാഹ്
നിങ്ങൾ ഓതിയതും പറഞ്ഞതും ഒരുമിച്ച് കൂടിയതും ഒരുമിച്ച് കൂട്ടിയതും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. പഠിച്ചവനെ എല്ലാറ്റിന്റെയും ഹബീബായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പുണ്യ റൗള ശരീഫിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാ. അംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, സ്വാലിഹീങ്ങൾ, ശുഹദാക്കൾ, സുഹദാക്കൾ, ഖൈറുൽ സ്വലാഹിന്റെ ആളുകൾ, ഞങ്ങളുടെ മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കൾ, വല്ലുപ്പമാര്, വല്ലുമ്മമാർ, ഉസ്താദുമാര്, എല്ലാ മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ അവരുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാ. പഠിച്ചവനെ സാധുക്കളായ ഞങ്ങൾക്ക് നീ അഫൂ നൽകണേ അല്ലാ. ഒരുപാട് പാപങ്ങൾ, അപരാധങ്ങൾ റബ്ബേ നീ സീരെന്ന് പറഞ്ഞ കാര്യങ്ങൾ ചെയ്തു പോയവരാണ്, സംഭവിച്ചു പോയവരാണ്. അല്ലാഹുവേ മാപ്പ് തരണേ അല്ലാ. ഖബറിലേക്കും നാളെ മഹ്ശറിലേക്കും വിചാരണയ്ക്ക് വേണ്ടി, ഹിസാബിന് വേണ്ടി മാറ്റിവെക്കല്ല റബ്ബേ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ, ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ, ഐശ്വര്യം നൽകണേ അല്ലാ. എല്ലാവിധ ബലാ, മുസീബാത്തുകൾ, ആഫാത്തുകൾ, ശുറൂറുകൾ, ബലിയാത്തുകൾ റബ്ബേ കാവൽ തരണേ അല്ലാ. പല നിലക്കുമുള്ള രോഗങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ ഉള്ളവരാണ് റബ്ബേ. പലരും ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. രോഗങ്ങൾക്ക് കാമിലായ ശിഫാ നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ കുടുംബക്കാരും ഞങ്ങളുടെ വേണ്ടപ്പെട്ടവരും ഞങ്ങൾ മരിച്ചു കിട്ടാൻ കൊതിക്കുന്ന രോഗങ്ങളായി കിടക്കേണ്ട അവസ്ഥ വരുത്തല്ലേ അല്ലാ. ഞങ്ങളുടെ പലരുടെയും കുടുംബങ്ങളിൽ കാരണവന്മാര് പലരും റബ്ബേ രോഗിയായി കിടന്ന കിടപ്പാണ് അല്ലാ. ഷാഫിയായ, കാഫിയായ, മാഫിയായ റബ്ബേ സന്തോഷം കൊടുക്കണേ അല്ലാ, റാഹത്ത് കൊടുക്കണേ അല്ലാ. മരിച്ചുപോയി ഞങ്ങളുടെ വേണ്ടപ്പെട്ട എല്ലാവർക്കും നീ സ്വർഗം കൊടുക്കണേ അല്ലാ. പ്രത്യേകിച്ച് ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ, ഞങ്ങളുടെ ഉസ്താദുമാര് പലരും ഖബറിലാണ് റബ്ബേ. ഖബർ നീ സ്വർഗത്തിന്റെ ആനന്ദമുള്ള ഖബറാക്കണേ അല്ലാ. റബ്ബേ ഇന്നല്ലെങ്കിൽ നാളെ, ഈ രാത്രി അല്ലെങ്കിൽ നാളെ നേരം വെളുത്തിട്ട് ഞങ്ങളും മരിച്ചു ഖബറിൽ പോകേണ്ടവരാണ്. എപ്പോഴാണ് മരണമെന്നറിഞ്ഞൂടെ റബ്ബേ. അല്ലാഹുവേ നിന്റെ പൊരുത്തത്തിൽ ഞങ്ങൾക്ക് ദീർഘായുസ്സ് ആഫിയത്തോടെ നൽകണേ അല്ലാ. പഠിച്ചവരെ ഞങ്ങളെ മരിച്ചു ഖബറിൽ ചെന്നാൽ നിന്റെ കൂട്ട് ഞങ്ങൾക്ക് തരണേ അല്ലാ. റഹ്മത്തിന്റെ മലക്കുകളുടെ കൂട്ടുള്ള ഖബറാക്കണേ റബ്ബേ. നിങ്ങളുടെ പ്രയാസങ്ങൾ, വിഷമങ്ങളെല്ലാം മാറ്റണേ അല്ലാ. മുറാദുകൾ എമ്പാടുമുണ്ട് റബ്ബേ. ദുആ ചെയ്യാൻ പലരും പറഞ്ഞിട്ടുണ്ട് അല്ലാ. മക്കളില്ലാത്ത, വീടില്ലാത്ത, കല്യാണം ശരിയാകാത്ത റബ്ബേ, ജോലിയില്ലാത്ത, കുടുംബത്തിൽ സന്തോഷം, പ്രയാസങ്ങൾ, വിഷമങ്ങൾ ഒരുപാട് തിങ്ങി നിൽക്കുന്നവര് റബ്ബേ എല്ലാറ്റിനും സലാമത്ത് തരണേ അല്ലാ. ലോക മുസ്ലിമീങ്ങൾ, മുസ്ലിമാത്തുകൾക്ക് റബ്ബേ നിന്റെ സഹായം നൽകണേ അല്ലാ. ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാ, ദില്ലത്ത് നൽകല്ലേ അല്ലാ. ഞങ്ങളുടെ സക്കറാത്തിന്റെ, മരണത്തിന്റെ അവസാനത്തെ ശ്വാസം വരെ നിന്റെ ദീനിനെ കുറിച്ച് പറയാനും ദിക്ർ സ്വലാത്തുകൾ ചൊല്ലാനും ഞങ്ങളുടെ നാവുകൾക്ക് തന്റെ ഇടം നസീബാക്കണേ അല്ലാ. പഠിച്ചവരെ അപകടങ്ങളും അപകട മരണങ്ങളും തരല്ലേ അല്ലാ. താങ്ങാൻ കഴിയാത്ത വേദനയോടെ, പ്രയാസത്തോടെ ക്യാൻസറും ട്യൂമറൊന്നും തരല്ലേ അല്ലാ. ശരീരം കീറി മുറിക്കേണ്ട രോഗങ്ങളൊന്നും തരല്ല റബ്ബേ. അവസാനം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന് പറഞ്ഞിട്ട് മുഅ്മിനീങ്ങൾ മരിക്കുന്ന പോലെ നെറ്റി വിയർത്ത് മരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات وقاضي الحاجات. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. آمين برحمتك يا أرحم الراحمين بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم صل على جميع الأنبياء المرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.